السلام علیکم میݙے سوہݨے سڄݨو، اختر حسین ابڑو دی طرفوں محبتاں قبول فرمیسو چا۔ اڄ وت سوہݨے میݙے ایں پروگرام دے ہیرے شاعر، سئیں کھلاوݨے شاعر، گدگلیاں کڈھݨ والا شاعر سئیں تنویر ضامن صاحب ساݙی محفل دے وچ موجود ہن۔ اڄ انہاں کولوں سنجیدہ شاعری وی سݨدے آئے تے ہک اساں دفعہ ولا اوں کولوں کھلاوݨی شاعری وی سݨسوں۔ او باکائف ہے، جیویں اونکوں چنڳا لڳے اونویں سݨیسن۔ عاشق حسین عاشق صاحب کولوں خوبصورت شاعری سݨی سے، محظوظ تھئے ہیں۔ ہݨ ڄلدے ہیں پیارے بھرا آلے پاسے، اونکوں گزارش کریسوں کہ تنویر ضامن صاحب کوں چوٹی ترین، ڈی جی خان، بلکہ پورے سرائیکی بیلٹ دے بعد اختر ابڑو صرف تہاݙا ایویں ڳالھا بھرا ہے، لیکن میں تہاکوں گارنٹی نال ٻیٹھا آہداں کہ او بڑی چڄ دی سوہݨی کھلاوݨی شاعری کریندے کھڑن پوری سرائیکی بیلٹ اچ۔ اڄ وت سوں تنویر ضامن صاحب کولوں کھلاوݨی شاعری سݨدے ہیں اور چس چیسوں، ویڈیو مکمل ݙٹھی کرو۔ جیڑھے جیڑھے دوست میرے نویں آندے پن میرے چینل تے، او میری پوری ویڈیو کوں ݙیکھسن اور سبسکرائبر وی بݨ ویسن تے ویڈیو لائک شیئر کرسن، بیل آئیکن دی گھنٹی کوں ضرور کھڑکا چھوڑسن تاکہ میرے او ہر آوݨ والی ویڈیو تک وی پہنچدے رہسن۔ ڄلدے پئے ہیں وت ہݨ تنویر ضامن والے پاسے اور سݨدے ہیں اوں کولوں چڄ دی شاعری۔ بسم اللہ۔ جیو ضامن۔ قطعہ ہے سئیں۔ واہ۔ نہ خلقت در تیں کٹھی کر۔ صدقے۔ میݙی تریمت کاوڑ مٹھی کر۔ واہ واہ۔ نہ خلقت در تیں کٹھی کر۔ صدقے۔ میݙی تریمت کاوڑ مٹھی کر۔ میݙے ساہ نہ کہیں ݙینہہ نکل ونڄن، میݙی نرگھٹ ای نہ وٹھی کر۔ واہ۔ ہا ہا ہا، واہ واہ واہ۔ اور ٻیا قطعہ ہے جو گھولیاں ونڄاں، گھولیاں ونڄاں۔ چور اے سئیݨ اے پتہ کائنی۔ واہ۔ واہ، چور اے۔ سئیݨ اے پتہ کائنی۔ واہ۔ وات اے عیݨ اے پتہ کائنی۔ واہ، واہ، واہ۔ 40 روٹی دف کر ڳئی ہے، رن اے ݙیݨ اے پتہ کائنی۔ آہا، آہا، واہ، واہ، واہ۔ اور ایں نہیں جو بالکل نہیں ݙیندی، میکوں دھکے دھوڑے ݙیندی ہے۔ صدقے۔ میں وت وی پیریں ونڄ ڈھانداں، میکوں مندے توڑے ݙیندی ہے۔ گھولیاں ونڄاں۔ رڄ کر گھندی ہے بجیں دا۔ اچھا۔ کیویں آکھاں تھوڑے ݙیندی ہے۔ جیو۔ کوئی پچھدے ضامن آہداں چا، میکوں ذال مروڑے ݙیندی۔ آہا، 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 واہ، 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 واہ۔ اور توڑے ݙوہیں لتاں قبر اچ ہن، اڄاں کیپری دے نال دھندے۔ اچھا۔ توڑے ݙوہیں لتاں قبر اچ ہن، اڄاں کیپری دے نال دھندے۔ دھندے۔ ایکوں کلمہ توڑے نئیں اندیاں، ایکوں ناں ریماں دا اندے۔ صدقے، صدقے۔ توڑے عمراں 100 دے نیڑے ہے۔ واہ۔ ٻیٹھا رن دے ڳاوݨ ڳندے۔ واہ۔ او ضامن چݨے کیا کھوسی، جیڑھا کیلے چوپ تے کھلدے۔ آہا، واہ، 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 واہ۔ اور ہک ݙو ٻئے ݙوہڑے سݨواواں چاہیے۔ صدقے، صدقے۔ بسم اللہ، بسم اللہ سئیں، بسم اللہ۔ جیویں سک دا بھانبھڑ سینے وچ پئے بھڑکدا آپ ݙٹھی ونڄ۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ جیویں سک دا بھانبھڑ سینے وچ پئے بھڑکدا آپ ݙٹھی ونڄ۔ واہ۔ ٻیا ہر ویلے ساݙے اکھیں توں لہو گڑکدا آپ ݙٹھی ونڄ۔ جیو ضامن۔ جیویں سک دا بھانبھڑ سینے وچ پئے بھڑکدا آپ ݙٹھی ونڄ۔ واہ۔ ٻیا ہر ویلے ساݙے اکھیں توں لہو گڑکدا آپ ݙٹھی ونڄ۔ واہ۔ اور تیݙے نکھڑݨ تے بند تھی ویسی۔ واہ۔ دل دھڑکدا آپ ݙٹھی ونڄ۔ واہ۔ ساکوں مار تے ضامن کنڈ نہ کر، ساکوں پھڑکدا آپ ݙٹھی ونڄ۔ آہا ہا ہا۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ݙینہہ رات وسیندیاں اکھیں توں برسات کوں کیوں تݙواؤں ہا۔ ٹھیک ہے۔ ݙینہہ رات وسیندیاں اکھیں توں برسات کوں کیوں تݙواؤں ہا۔ ٹھیک ہے۔ اساں کر کے میڑھ منیوے دی کائنات کوں کیوں تݙواؤں ہا۔ واہ۔ اور کیوں آپ پݨ ویندے تیں کولوں، ہاں، اوقات کوں کیوں تݙواؤں ہا۔ جیو۔ تیݙے ٻاجھ جے ضامن نبھدی تاں ادھ رات کوں کیوں تݙواؤں ہا۔ واہ، واہ۔ واہ۔ اور ہر کہیں کوں شوق عروج دا ہے، پیا بھوئیں اسمان تے ناں کڈھدے۔ واہ، واہ۔ واہ۔ ہر کہیں کوں شوق عروج دا ہے، پیا بھوئیں اسمان تے ناں کڈھدے۔ صدقے۔ زر کٹھی کر کے دنیا تے ودا زر دی شان تے ناں کڈھدے۔ واہ، واہ۔ صدقے۔ ݙے ݙکھ دے وزبر بار یکے، ساݙی نازک جان تے ناں کڈھدے۔ واہ۔ ساݙے ناں کوں ضامن میٹ کریں، ودا لوک جہان تے۔ واہ، واہ۔ صدقے، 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 صدقے۔ لوک جہان۔ بہت اچھے۔ بے حد شکریہ۔ سئیں، سارے سڄݨو، ویڈیو کوں مکمل ݙٹھا کرو، لائک شیئر کیتا کرو، محبتاں ونڈیا کرو۔ بے حد شکریہ۔ سئیں، محبتاں، محبتاں۔